weeyaan waa ciise u ololayaa soo bunbuniya ay baa yidhi saxay san duu dee ciisenimada hadduu aaminsan yahan kari anu waan iska dhaafayaas anu inaan ku darsada mayan danahayga danahaygana ku darsada mayan halkaa banuu sheekh isku soo dhejiyey uu naga hadlay war aniga sheekha waa sisro caan baa kasii dhegaysama ummaddana way isa garanaysaa sheekh inaa qandaraa kusoo qaaratay ummadda odhan sheekh sheekh markaa cadid sheekhu nambar buu taataabsanayaa runtuu sheegaa daaf baa caysaa runtay sheegaan dadkana maalin kasta laabi soo gelaysid vigaga ku basanaysaa maalin kasta vigaga ku basataa tiradaa viga isoo gala dadka cadhays maa kusoo galay maadu inaa dad soo horjoogsatay maa inadu ilma xaaraan baa tahay ilma zina baa tahay adu aabbaha ummadda u sheeg yaa ta aabbaha halkaabuu soo fariisu odoga ku gara jooga karikatuur ukaa inaa hooyadaa cunana ma garanay hooyada nin hooyada yacayaan lif maba soo galeenba si aa usoo gashaa lif horta si usoo gashaa dabo inaa ismacnaysa adugoo tiraa hooyada waayo waayo qofkaan ahay qofkaani waayo tolkaaba caaysa inuu qof markuu xaaraan yahay tiisana u caayaa dad kalena u caayaa haddaanu inuu cumar ka hadlayo qabiilkiis kama hadli karo waa ceeb inaan ka hadla qabiil maasan idhaa dadku in fiican iyo xun bawliy xukumadda meeshaa taala waa loo heshiiyey si dhankaa lagu shaqeynaa dhako yaa ka dambaysa maamulka laa ka dambeeya waan iska fahamsanay marka hore waxaan moodana meesha inay markii hore waxaan u haystayba meeshan inay systemka caynkanba se waxaan dib markaa u baadid unoqoti maalin kasta xaggaaba soo fadhiisaa ciisaa ummaddaa ku dirtaa marna samaroon baa caayisa marna cafar baa caayisa inaad dadka mashquulisid oo dadka wareerisid waan arkaynaa cafar baa ku kicinaysaa samaroon baa caayisa isaaq baa caayisa hawiya caayisa daarood baa caayisa inay resoog mashquulo oo agenda inaa sirito waan arkaynaa waana fahansana agendagaa sirti addoo in badanoo ku daba soconay rag badana way ila socdeen maadi ninkeer ninkan aminka adrixingula kugu xiday maisku xidhiir ma lihin maa keli lama shaqeyne si dadka gargaarka ummadda u hadlayo ciisaha u hadlayo darteed unba anagu isnam ciisenimo hadday de ciise dhab ka tahay ina ciise qofkuma ku jiro qof ciise kale inuu caayo waaba ka xaaraanba inuu qabiile kalena caayana waa ka xaaraan habeen raabu xaggaa soo fadhiistaa qabiil kasta caaya ila markuu qofku xaaraan yahay uu bila aabe yahay war aabbaha soo cadday horta intaan ilaalis af xuno intaad gaaraaj soo dhigaysa rag ilkaa kaaga daaday majliskan yaa maalinkasa nala socdaa marka majlisaa seexanaysa majlis baa seexan jirta majlis ka seexan jirta ishe majliska yunis musaa seexanaysa ilkaa la kaaga daaday qornimadaada inuu qofku yahay ilma xaaraan waxaa ku garataa uu ilma zina yahay waa noocaasoo kale waxbuu qofku ka xishoodaa waxbuu qofku damiir buu leeyahay uu ka joogsadaa waxaa sheekha maalin kasta uga hadashina waan ogsoonahay imika waa noo cadda si fiican bayno clara net inaa laba qabiilu maalin kasta caydo furaba yunus muuse andaraas kusoo qaaratay kuwa mashquuli resooga mashquuli resooga dawaki af dhowr yaro qofoo reerkana caycay oo ku dhexdar si lagu fahmin isfiltre dumarka caycay horey baa anagu kuu garanay horey baan kuu garanay si dadkan kuunu jira iska daaya inaa ka hadla marabay maantana waxaa tiri u taban kuugu imano yaan kugu tumo iga tiri naagtaasa wadasha naagtaasaa tir naagaha dumarka naagta yaasaa tirada carcarcarcar sa dumarka naagta ninka ninka si fiican buu hadlaa xaaraani xaareen dhale baa taeg ilmazinaa ta ilmazine bal hooyada
هوير أبالي روالو عنا يا عني وكارين أنا خلنا لكم أجرنا هوير يا كادر يرت يا كادر حكى بس وفرنا سانين إن أنا عيد دونيسا ولأن ال الشر متد أنا الشر متد أنا المحانة نيلان ديران أنا المعاي كرت أنا قاعد أنا قلنا سكول ليفل مني نارجو أنا فرخ سكول ليفل ما نقولنا كوجو مد دوني مات سوى موان وقاني مشروع إن الجسوس الشق بشير يدافع إن مالك سعيد من مماسنا أنتوا حاجة كونون كون مماسنا صاحبنا وإدبل أو شرف له أو حتى أفكو جميع وهذا نتكلم هذا الباب أو سياسة كوجر أو معارض محافظ بلا أو احترام له أو ماموس له أو كرام له مماسنا الشيء ده أدو أباها دوندون قفكاتي شاود داتي دوندون أدو شاود ديبا تيشك إنو إلياس كولا لكو مقر لكو مقر نايو إنو كودا لبالكي إفتنك لكو مقر نايو خريبا نفرك أيها إست خريبا نعم دي كاحسوني السعاد الشيخ باي سالي السعاد إيل شغالي سيما إنو كونتك السعاد ما هنا ما إسكديس أنا هو ده معايا ذاك بزينة كل لاتي محانا كل لاتي سوى هو ده كله سي نسي هذا كله يعني يا ساكر هو ده بنعمل جري ما قرر معانا كسعوني ما عليك سوى ده بنعمل جري إن أنا كل لاتي ما قرر نوكاري دمير كيف على الله ذاي إن سوقش الله في رزوق سوقش مين بعدو ناس خبيسة هذا إن أسك خبيس رزوق سوقه في رستة هذا إنا دد عيد ما ينبا إنا سمران با عايسة عنفر با عايسة إساق با عايسة هوية عايسة داروت با عايسة قبيل كسا عايسة وعيسي كسو جديني سا إنا ميشا فين دد كسا اسكوا هسان إنا كونت فوي سو دكتيد إنا دد كعيد إنا ما لك سنوحا صوفر سنة سا إنا عيد بالك محايدة مما سن فور لبي يونس موسى إنا قف كسا عيد شابشير وحا ما لك سكو عيدا فيغا كو بسطا ما كان ذلك عايز فيج هيبطه نك أضع شيخ مكر روتا كهله وتتفسر نمرضة يا جلسة ومد رنتو وش شجع نعمر ما نطلع لايف كسوق ولا اسمع عمر قل مسمي هرمس مسي حانسه يدق با هذا مسي حلو نعمر مركب أقول ده ما سنبانه هو ما نك نقول لنا ديرانا يعني عيسى من قبته سرخان باتا هم ليس وبلا هويا بلا با وحي كود اللي قف ما وحي يهلا قرن ايو و أصل كسو جيدو قبيل كسو جيدو ورن يقول مماسك ناي شنين مماسك متن مماسك نوع عقو كلا ماين مماسك عن قرن ايو ده اللي بسنو وشرف له لهين واحترام له يرب له أسعره ترتيب له ين حرام ايقا عقو كلا ماين المزينة عقو كلا ماين أنا عندو نسي دا إيجار هذا هو يدابا عنو جري حركة ما بسوق قلنبا لايف ما بسوق قلنبا هو يدابا ونسي جري منك على إيجار هذا إيه أنا كنت دلنا ما قرنا يو أكتادو جوغا تورونتو كلا دلنا تورونتو وانا اللان ديرا وسع النساء حسا كيري هو يدابا عنو جري بل الجواب دكا أنا عيسى دينتي بل إيه نعلادا نعلادا سيجا قف يقول أنا وضعنا ده جوجا أنا نعمر ورقة رود دري ما أنت دونول يا سعيد نوح وجوجا سعيد نوح إلى لا مودي مو وزير كان ترك على قدر سعيد نوح دري ترك يجوها سانكا سو تاجي سح سانكا يان تاجي سانكا يان تاجي جوت العيل نكي مانجاب كو جمع تري مرك قبيل لو سوا ديك سري ومشي كل من الجرني أنا جوت سانكا تاجي سانكا والله يقول دعي كريم عر من عمر سالي قمي قسني سعب كرتيبه دونت الرقمي دونت دي كرتيبه دونت كرتي يه دونت سي حقا با صبر سنة قا عر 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 وارك دينا عر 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 عن دي قارش عر عر مركون إلي أسلي يهي كارتكات و
وني شيء سفه من يقول شيء سقط هذا الله ضايق صوص عليه حنو دقنا أنجيلا عبد الكريم مدردة أنجيلا ما هي كسل ما عبد الكريم وقف كسر قرية رج قف كسر رج تو قرية عبد الكريم دي سيبريت سان جدة وده قال هذا عبد الكريم لا سان كم سيبريت كان أنجيلا ده قال فكرك دي كده أنجيلا كي شو بقى صوا عيسو دي كده أنجيلا كي كي عليه أنجيلا قال فكرك أنجيلا حركة واحد عن كقى هذا هبريوس هبريوس خاصم أبينك ما كان صاروح حاجة في السنة ده نيرت ديالك حافظ إنه دوش مدار دوش شيء في مقرنية دي سفع عن مقرنية سعوة سفع عن سوق أبريا سفع عن سوق أبريا مر كلية أوضاع إلياس مر كلية هو يدي كرتكات بين كل عنيجي كرتكات يجي منس يجي هاي تكلون جاي تكلون جاي إلياس نكسب قرنية بريجا أنجيلا دا ديرت حافظنا بريجا أنجيلا محانا بريجا دانين هذا رضا حافظ أوضاع ميسو سلمو سلمو وقتيس سلمو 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 سلينك أكتيس بريجاد بكس قدم بي مركز لقى تلعبوا ده محيه ده بس جريس لقى راح عرتا يو ويعي على السبع لقى راحوا مركز كتر ودملك عنجل لقى جاب خو تلعب بس عنجل لقى جاب كم حجرة بريجاد بحجرة يو مش محيه ده ديسبونسر بحجرة يوم حجرة باركي مزنجين بحجرة مزنجين كمان كوس عيار جنانية كازن ولا نيرت ويدي حاجة بريجاد ما في اليوم تي بريجاد وان يابو دونس ما كوس عيار نيت بالك عنجلة وقصة أنا غني يلا عنجلة وسكي والجرني أنا قدي ما كيم بدان عنجلة بريجات كيرا كارتيكات بريجات كان عنجلة دو عنجلة دو قال يجي الحاجة نال قف كوجر ماشي هايو أي مجو جيني ولا قف مركو الباب كو قرعو ولا وجو باب قف مركو الباب كو سقرع ولا وجو باب دي انا عيال انجيلا انا ريان قالوا وي قرني عندي برال برال انجيلا قف انجيلا قرني انا ما هدي قرني ما جرت قف كريجو تودن قف ريجو تاني قرني ما جرت دليت ريجو تودن توست ما كانش توست مو فيزاج قف ريجو تاني قرين فيزيجا مجرت قوت كان كسر قرص قوت كان كسر يا رانجلانا كرت سيد بنجلي شنتيك قفني جاي جرين ما جرت سيم النجدة السعاد يحان النجدة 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 ما لي اسم النجدة مرك قفني جري جوتي وغاو يعني مرك عمالي تاس دونس ما كيم داي كازنوفا لعيارين كيم داي يا انجيلا غاغابكي اما كاسو انسولو غن انسوني انجيلا انجيلا لادرت مني هلكا با لغو عني كبر حيد بريغات اوسيس و خو يا شيغيو واروتي سوارن ادكو بيمي مودين مركا ديب اسكو ايغيغي وان يابو وريلاس الياس كرتكاد محكوك يعني كرتكاد يانجيلا واسكت على وفر الله كرتكاد مركب قف حكى بدو ناقة اللي تيجي جرناقة لبرجات واحد كده بيه دير بعد كده بيه ساودر وحكى الحرة يد الله مارك يدير مركب واحد كده بيه سكوليو وحكى واحد كده بيه حكى ويحرنته وستي سعيد وطلع بس ما أنا توكل اللي بالك محد حد يجي سولو ما أنا توكل اللي إلياس كل اللي وكل اللي وين يا إلياس كرتكاد محكوك صدوني محا انجيلا كهني أول مرة كده وين يرايو دي دلني يربى هيسو دي ملك السماء جيجي ويه ورا ناق بحاجة لو قلنا يا نقدر يكيري نقدر يا مرة كده واسكيرا دلني بس كده يوم بحين وبو بود بلو بحين ستيلي بوتهم هاد والله وقت في عم بيت وقت في عم بيت مركز سوريال بلد تجي شو بلد تجي وقت يجي بوتهم وحقوقهم أنا أقولني حقوقهم أنا صح حرامي الحقوقهم أنا سرقان كان وقت جاس عندو كلام ديريني ويدا ودي حقي دكتور تيتو حرامي باتي بلا أصب شيخ مالك صوحة قعيدة قردر قعيدة مالكس
حدد حاجة ولا جوسو فرسنا اللي جوا بيا حرام حرام دلعي المزينة بات عبرها بنسو حرني أنجلا عبرها مركز خامان هور فرسنا بالك محي هيدا عبد الكريم مورتيس يعني كنا هود مصر دهودة نقول ده بيونس حرجين تجا ما دهون ندا محاد عماري قار محاد عند ده نقول ده بيونس سخانية أفرطها من واحد قال لي لجوسو دهني والله وين يا كتر دمتان يا اللي سود دهني عبد الكريم مورتيس فريق كسر عصرين سكروا عمي ونا سكر نوش هني ما قرني تيم هو ما دوين ولا ما المحاول يحبس قرن نوشك ما قاعد هنا حد يقول خسرتني ما قاعد هنا الشيء ورانا نوش الشيء بقى كيري أنو أنو نبديدو حبرة هبا نحرني يا يعني كور ردو هودا يا كور سخاصم قدام يا حرني يا نو ويدا ولا ليه الريج تقف قرني بدو ثري مروين دي دان حمدان ني ني دولك نيجي قادنا مرير مروين ولا قرني هذي marka isagoo ilmo xaaran rabaan in ilaahdo doonaya anu shawad xaaran ku dhash abay hoodi waa la garanaya dadkeena way dhiigayga waa la garanaya isalkayga waa la garanaya waxaan ka soo wala garanaya magta dadkiiga bixinaya oo tabay joogaan oo reerka inuu adeerada xagga may joogaan bal adeer bal adeerka soo sheeg bal idira soo sheeg bal waxuun wax adigu iriq iriqaagan wax soo sheeg مركو دميس ولا نبى لس يسوي قيجي محيرو هدي وحكي شخن سام دوناش بكاد دول بالك بريزانس أي مسيح جدوم على قدوك في خير مري نعمر بالغوش شجع يا غوش شجع مر وضي إلياس باير أنا هو قارن جرو سافر يسوي ويجري ورد وح بلن بان هينا وح بلن بان هينا إنا أفكنا وح كسكوا هاي سنو ورحقة وين بحده ورا نو يربانو سيف ورقم فني جبوتي قرني مجبوتو حمقلي أنا أفكيس أفكيس ودي قلت ما نوح واحد يكبر إن الحين بيكبر يبغى ورمي هذا نكنا وحبوا عيسو وحقبنا يا عيسى عيسى متي هذا صحيح ما سنة متي يسوع دور هذا تيكي دوا دوا تيكي فرخ فرخ دلاتي فرخ فرخ محملة هو يدور تويدي هو يا أبا يدا يا أبا أبا يتصل أبا بريسل جوجا كود إنجليزي أكو دفرة يا أكو دلور يا ملياس باكو دالي ما نعمر باكو دالي ما افتين باكو دالي نو شيء ميدون شيغا ميدون شيغا ابا ميدون كوتوس بلي ديدا عبرها وان غرنا يا دانو عبرها وان غرنا سي ديدا سو شيء اديركا كين اديركا كين ادلاشا انا عبرها وان كو انو عدين عبرها ني كان عبرها ولي هيدي انت مر سنه على شيغي اي دون حبلا ولا ليين انت انا سو عدينبا نقدا دي نقدا ييج نقدا ييج بليز بالله عليكم ما قاعد شيقنا عن قداي شنو صافي دي نقدا ما نقدا مش شيقنا يا اصحاب هين نقدا والله اصحاب يا الكازون ما اسكن في عم بين نقدا انا افكي وحا كسر ما دوني سي حرام غير بيسوق لي دي سي كو شرف بلي دي روحو يكفي عين سقا ما كو قف كان في كلا سوغلا يعني marku qofka afkaani la soo galay horta inuu soo eega meed waayo xaguu ku noolaa maadi maadiyu yahay ee ciyaalkeedu ahaa xalkeedu ku noolaa kartigeedu galayay maxaa ka shaqeynayay xamgalay rosaalani lama shakiisto ani adigu isku level minisa ani rag saraayu minu maadi xubidini yaday anuu xubaa inuu maskiin yara وحبدي حدا الناس كسوق يا لي يا لي يا لي جدا مني هذو حاجة محق ولا حقت من ذي كندا أصحاب تبع صوب الساستي مريكا ما تيم ذي بس كان كان لويس نسي حنيس الله بلا كسون وأوراي يا ما قام ما سك الشيء كتاب أنا لما أنا قل اللي ما أفك إيمو فل كريس ده أفكاني ما فل كريس سانو هو إذا إنن عايو ومتر جرين سكي هو إذا نكي هو إذا عاي أكتر وجوجا ألبرتو تورنتو جوجا أول هو إذا إنن عنو جرين ما بكرة جرنا يبقى أنا عنو جرودة أيها تكلون أيها وجوكا إنه هو إذا معايو والله معايو وعن جرنا
ودادكو نيكن هودي ما قرانو هودي وان قرانايا دي أبريري وان قرانايا ورون عيالان قالانو عيالان قالان كل شيء عيالان قالانو قوفي قراني مجد الجبوت وردت كي يقدر في جري جوتي يعني يقول صنعون جري يقول دوفا ويسول دوفا قرب يتكلم ولا سيل ما ولا صول ما ورانو جوتو حامس صباح دباتي سيل ما نقص صباحي يقومي سيقول نعم ردت كوكا لا يقول كلها قايمين كونت كان دو كونت خوف كستوان قرنا سيمون سقرنا هذا الحين قلبي استيس كده كونت كان سعد ونعنا نلحق دور ده ولا وأنا قال كنت خلاص صار إن السعد سعد ما هي هذا أنا عقب السعد سوري كذا قصوا هاي السعد نبي الله سوري السعد ما السعد ما قرط حمل قد وجبه ورن ولي قف قف ولي قانو حماكم الوحين ولي قب بين مشيهم سياسة ده سو سعطور دمان ينفه سن هدي في بكوب ستة مركز شيخ عيسى دافع عيسى فرب عيسى يونس عيسى أنا أقول دنيا ربنا هيك وانكحشوننا وحاتي وح قدام قرننا هدا كل ده تان قرننا هدا كل ده تان على أبو ماشى كل ده بس هدا كل ده تان قرن هدا كل ده تان بريجاتك أنا ودك كأي ورُن جرا أنا أفكر إن أنا هرت هنا يسوي بدور تاني يسوي مادي مادوا يو مادوا يو غلا يو عبد الله عبد الله وش قيني سو هو بس هاسس عيال كده جحتور كي وش قيسني سي هذاك يسكت دريس مر كابلا ما سام بانا هاي لين لاندرو عيسى أو عيسى متيد عيسى دتك ما عاين عيسى دتك عيسى دتك ما عاين عيسى ودت جاب صدا ودت الصدا ودت شرف في من مصر شيخ هنا كوكاتي بروجي العقل ووسي مركو درحي كهلو حكومة دين عمر إنا تي بساس إنا تي قرن إنا تي حاراني ولا قرنية حتى أباها سوشيك وعذير رضا سوشيك بل عذيرك عذير باكا عذير كيبا أيان بل عذيرك عذيرك كن ويددا كن وقف وقف ديجا قري كن وده كان سرخان كا وجوجبال كي بروكسل جوجا وبرك خصو دريا وعيسى كلا كحال كله وده كان سكدر على ما رد مال أي قبيل قراتون كتريان دي قبيل قراتون أي عشرة قنان ورند الرياش ووينا أي أبياشين أي ده إسكي قفتين لدين مش عيسى كتريا وحابين بهاي ولسكم ويني في الكاس ورانو جسبد الباندونين أنا حساب باندونين كرسي قوة ما فريسان قف كود دونا هادو وكو صوب باحا مد واحد دورتو قبيل كود دونا هادو حاندي ما تلقى رو داف بمدحوني نقاني وان دمجوكا والله بالله ديار باني داف اقا ما كجعله وعذير كي وعذير عيسي ما انك سعيدة حاندي ما تلقى رو دبال كم حيدي ادر حين تيكس با فريسان اي ماشاس اوكي جا غسبكت كو صوب حفوه جيس هدي لي قرر سديبا فرسانة صا جا غسبكت هدي لي قرر ما ت قد عمل مدحين إنه خانه يضون يصف فرسانة جا غسبكت شعب كيتاو طالع نكيم ماشى دين دونان سو وقت كان يمك الجنو هدو صار لكتو هدي ما تلقى قرر بالك محيط إن سياسة عمر يا رجل سياسة عمر يا إني بديده فافسا يا كش خيسانا فافسيد إن عيسى ما ولسيد إن عيسى يسكت درتيد إن أكل كفاريسيد دو خير دنيا تصغر سرزوجة معارض كسكولا معارض خناعي مركا دتك عيسى عيسى يا كف يا كش خيستا كلمة عيسى يا كفاريسيد يا كش خيستا سيسو ديجو كرو أي دتك سكول سكولا قفصو ورزوج ونقطو بالك التورنما ولا وحي ولا دتك نقدان نعم دي فيخز إن عمر مركو وحينه ودت دعي ومد لبابيني ودتك لالين لينه يا كلمة عيسى كوش خشطة وش بشير عيدا وضاف عيدا حتى ما أنت عندي سرعان شق بشير ضاف إنه عمر وراء اللي جب دي ديميل كاتوسكي إنه عمر أون سكت خبيني إنه عمر إنه ليه كونسر ليه لوكت الجوجوني ديميل كاتوس محله خبيني وحب ضينا كعلان دوني وحب ضينا كشكو ورحير كبا نور دقي إنه نقد ذكرية نين بالكية أو ذكرية واي بكرة رون طلقة على رون طلقة على وعيسى سامي جيس لوقي بيا عم فرت حقوق لسيه عيسى سامي جيس مالسيه مايا ذكري واني وما سنة وين
إذا كويستا محمد جامع مين ما صنع إذا كويستا سلطانكم أنهم ما صنع إذا كويستا مدحون أنهم ما صنع بارك يحكم قولي وردوكي بليغا أو دان أو مدو إجريج وحكي كسو حصو بارك يا هيستا على بارك يا هيستا فريزون كي هيستا كونتابلتي هيستا مارين كي هيستا غردوكوت كي هيستا على بارك يا عينا كم حوا بالكي أم غدلير كي هيستا والوحا صو دان بالي سكو باهي ماشن عيسى كلمة بجرو وحقبان كرا عيسى كلو ماشان ده وحق من كرو وحق دقاجين كلام جرتو عنفر مجرتو سمرو مجرو عيسى مخ حمق من كرو سمرو وحمق من كرو عيسى كلو وحمق بطان عيسى كلام جيبي جوجو مرت محيي كوا كلام سعد وسح حمق من كرو هارون وحمق بطو وروين وحمق بطو عبد الله عبد الله ميجر كاسوق وزير دي هرة يا تكلم ولا جوا تو سيتس سيتم حولست سيدا بولست نكي عيسى ويرو صو كعبا يتكلم ولا جوا توك عدا لومريا على عنام بالي لوني هورونا نين بالكي هورونا وتوغو سد حقل بسكو فرتو لعقتي في ناس كو دعي اتكاد بالو دجي محل لو ديبي ان لو قبطو وزاره جستيس قال لي سدو دك كلا نعم دو وجيش كو مريو دك لو سوور جدي اكدا marka lagu dhiibay finance oo magac lagu turo dadka qofka jabuuseega marka dadka lagu horgeeyay daawo waxa loo wixaya itikad baa loo tuura waa kalmaddu in ku shaqeysto in Umar uu nimadii loo soo dhiibay nimadii waa saabu shaqaya oo waa si uu dadka u sheega siyaasi baan nimadii siyaasi maayn nimadii siyaasadda Soomaar galan buu uu buu fayaa oo uu dadka ka dhaadhicinaya sida uu socoto sida Yunus uu salaaca ayo isoo farwo loo caayo waa joker kaas si hadda dad laba daare laba caayo hadda laba daare in ay lacayn bay iyo xaraantay hadda nimadii wuxuu dadka ka dhigay yaa u sheegana wuxuu nimadii wuxuu yahay حد اللي بديدو حيا مش انا انو سياسة دين عمرون كبرنا عور الرقوي وكشقينيو سياسة دين عمر يكبرنا عور رقا تانو ايان سواح بروجي ولو سو ديباء كهلا افتن بالا سوها الله وواحا كدار علا وواحا كدار دعي وواحا مضا كشم رير كعاي إساق عاي سمرون كعاي عفرت عاي وهلا مشقول رزوق مشقولي العاق اوري العاق بالا سو درا افتن بالا سو درا العاق بالا سو درا العاق تا قفكا كو عاوي قرقار وحسي وحما جرتو وحاوة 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 وفوز وحما كما جرتو حاسم ما أنا تود الحين يقول الكلمة حتى على بروف كان الحين كده على وجهه ماشي عصي بروف بالغير كان ما جبت بروف إلى هو بروف حتى درت حكي أنا قوم أورنا ما ماسم ويحين إنه ويفي عين نعم ماسكو ده في عين ده حويلين سي يونس مصدد ده حني ده في عين ولي وفرو ده حني ده في عين ولي قبيل كسب قف في عين يقف من ولي رير كستبا قف حن فرير رير كسو عيسبا ان حن ان خايمينا ان دد كوغ دخداي ان كيا كو جيرتا هدا ما انت ددكينا انو شغان ربا نمديد و خو كدغين ياي انو بساسي عبد الله عبد اسو اديكس ددك او رزو كدح شقي او ددك سا او رزو غ اي بريا ولا شقي ددك او سياسدي سو عمر غلي فيسبوك سا غو دخفيو شبشير مالك سو خو كالا مخو كالا دولم ديباتو وخي جيرو كالا محاشا بشر دلو ديجي مالكست بس كشر بشر نبر كوتا تعب سنة يا سمير قال وحو اللي مالتي وكسر كروتا كذا عن كسر باكو دعيت تذكر اللي جبل الجراس والحريني دملك توسكي دملك توسكي وقت جي إيه سنتها وين عمر وماشي كسر عني وكسر ربا وكمو جوجين بوكو تجي ماشي لقاك حي إيه سنت شربشي اللي سقط تجي وماشي لقاك دعيت يا خلاص وأنا جالس بالي قلنا صدق بلوت بان كل جلسة تختارك دبا كل وقت كاجوننا لو عاجا كوجلنا دبا لو حنا غي من عشان لو عاجا جينيا حاجة فرنسا حكى فكرة كرسي العقد اللي قد عيا جد أرد بكون صرفت سمير قال وقت كانوا جوجو محوك دعي على زامر أفانسي ولا يكنترول باس نفتي سما كنترول سو أمر نفتي سا قيب ما كنترول قفت مركوني باب كي قرعه والله جوابتي صورنا ودي دي بحال انت بدن افغان سكا استا سكا اموس سكا اموس استاد كي هاو جوابين
أنا يربى أنو وح صبر تانو يربى م يعني يعني يا حاجة جراني ده أنا أدركي ده أدركي يعني ده دوني سي أدرى دي جبت جوا قف قدامي وجلس يجي على كوي ده يا أدرى دي صبرته يديا شبرة صبرته أنا نن عيسان هاي يونس بسان هاي نن رحبلان هاي نن لاندران سيتقبل كي يكون فانو وحن جالنا كفنا الدين تمسنك يعني كفنا مسلمان كفانا يا قبيلكم مفانا قبيل مراعي سيدين تيدو مركب وحلي يودين راح سا مارس مارو قد قرات هاني الشيء يعني أني أدير كي قرات حق ليس كده ولا سكر لنا أدير كده بيكسي أتى ويكلوا بحي جوا درضي وحاني وحن قدو عرتك عرتك جاتك أنا كارتسير شونتيج كمان إيش قرات بس وحكا انت كداب سنة ديوا والي سوالي كرا انا نقول شاود حالا هانو شاود حالا حاران ملبيك مصر قشاني حاران ملبيك مصر قشو سيقوفك مركو يسو دونتو قدر حال كيسان سيا سابا نور الفاساس سابا نو قو يقوفك انت تغير قوفك انو كما قرد الراض سمر قوف قرد الراض يسو دونتو ما أتكي سكر قدرهم سيني كيرو ميج جوغان شاقة ما تلا في سوق لانيقا وصورك الشيخ يانيقا سكرو رجي أنا عام باي قدت أنا الشيخ عام باي قدت أنا ما تا عام باي قدت صحي هورونا درحين قولا باي قرمادو ما تنبديد بديد باكو دوني ريزوغ يسا سوق ما ندونين ورونا وشا درحين قولا وركير حرانتا يقدا كيرو كيرو المزينة كيري نقدا كيرو قف شاود حرارة ماين قف كسا وجيغا ما قدر ماني نكنا نباهي بري ما كيري نكنا يبري إنا برتمدنا وحراني وين مزينة الشهود حلال ما هي ما كيري إن هذا نكن هيبرني جدا يجدا نكن مركب المادو عيسى النمرة عيسى النمرة خش قبل أف عيسى ما يمكن نكن ونش شايفين الحين يقول ورنك عيسى ما هي ما كيري نكن عيسى ما نكن أبا ماله وفرخ أنا قرنا يا أنا قرنا يا dad koogan garanaya abriiban garanaya war dadka meeshu ka imidan garanay ninkan war ninki garan ba waranu angeela angeela jiraan igana angeela angeela daadheer angeela gaadheer xaafada silma yagtiisa u dambaysa silma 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 ga laga dambeeyay saliin ka naga dambeeyay silma ga saliin ka aktiisa gendarmerie ba jiraa gendarmerie hoodi maalinka saxaga maxay ka qabnis maxay ibinis بد حاجة من كسر عرجري وسوني بحاجة كغبنس ما قرني دي أنا والله يهرتا هواي حبري بنا شو لين معنى تاس والله شيء ببرجات كدرتو يا أنت جامي كتر يا أبوي أنا ولا شنو هاي حي محي المحي قال المدن مدن بعيا قشدة محبة كوجو تيني كوجن ولا شيء نيويني يا برجات كدرتو يا لجو تسحب كده قف همين راج بريكات كده فرد محاكي غبطة ونساس هنين إله الله رماني نساس يعني هودي كلمات هودي ببالي قشايو وفينام بقشايو ورودي أخل داك حمرس هنقل داك حمرس هودي قف كده وناقل عن ديرا يلا ولا قرنا هودي أفتياشي ولا قرنا يا أدير ولا قرنا يا بلدوك سوء سوء أفتر سوء وقف أدير كهاي بلكين بالعذر كوعة إدى كوعة كين قفو كين أنا أفكر إنا رزو سوفري ستماهن با تمادي ماهن با إنا نبدي دونا إنا سوفري استحقا ماهن نبدي إنا حتى إنا تمادي حاجة رزو سوفري ستر وروا كاكاتر إنو يقول شاقة في التالي يقول شاقة سوى المحاران المزينة يعني يقول شاقة في التالي ورنا بالرابع حريني أقلق يعني كل نورد هيدا بيوم وصي ورد النجوي نقطع ميس كده الكاديني حكابو صفر سنة إنه هيدا كعلى دون عنك ورشيخة بروجي وسقارت ولو صادرنا الشيخ مالك سعيد إن عمر باقوش خيسة بس أزبط هربوا وانقرنيانو سادر الحين قلال بيوكا قصبي
ويرميادو نيكان برو ونو حكي المبرن يدا نيك حانانتان ونو انقرن حانانتان ميشو قفكو قرنين بالا اسكو لاسكو لاسكو لاسود دونتا ولا لغا شكايا ورنسا دو كلا عادقا نسا دو كلا عادقا وخو قرب جوغو تورنتو جوغا يا رهودي ما هميكا سعون جرو يا ايها يتكرده غيبو وجاوب نيكا وجاوب وجاوب دي بنيكا الله هذا تورنتو كلو دقيني هي بنيكا الله هذا نيكي هودي عاي وهو إذا بقى كره يعني واكره ده كل يوم بيهد بقوله ده كل يوم كل يوم يعني سير لايف سوق شاف سير سوق شاف وده ده صور فرست هذي سير ده تقول جواب تاع سير ده تقول إن ده سير ده سير ده كارشة سير ده كارشة واي بس سير ده ما نكسر شق بشرون كتو سير يا درح يا بارك داف كتو سير سير ده متى سكايت سير سير ده كارشة واي سير ده إنه عمر با يا فافسا يا كشخيسة سيدك لوك لوك لك حيلة سيد قبيلة لو عايو سيد عفرت لو عايو سيد سيد السمرون كلو عايو سيد لو عاي بالك محايدة لو عاي بالك محايدة عرفت لو عايو عفرت لو عايو دارات كلو عايو هبيا لو عايو إني مو كسياسة دي نعمر بقى كشخيسة تلفت أتوان كوجي منو صن لقى ساقلة نكت عر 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 هذا بساسة قال مالين تكلا أف مجا عيج سودا خد مجا عمير كان مغلو يمر كان مغلو الشيخ بشير كان مغلو والله تاريخ عندي بوخرني يا تاريخ هذا يا كشاكين يا انتي هذا دم ما حاجة صور دقيا انت ان ارك يا شيخ دونا انت ان وجوجي يا ان كان دونا بيتوغي برغات كان جلو جو جيراد بيتوغي برغات كان جيرا ان باسي لوان برغات كان جيرا قف كسو غرنيا ان كولا بيبي حمد ولا غري حرامينات قف مركو الشاود حلاليه دتو كخيشو ددك ما قبيلده معاي الشاود حلاله ددك معاي كره واحش واحترام مالكس يونس مسف ربع عيسى مالينكستي لبدا رود walla bada reerada project lagu soo siiyay inay ay oo mashquulaan qofna dan kuma dhig kuma dhageysto si marka dadka ayse labada is yunus musa furlabe ya u soo gashaba vi bada ma koysha mart si adigu afkaniga ma fuu kareysin أفكاني مفر كريس ماشو كابودادي يالي يالان غرنا يا كابودادي نا على حريمك حرامي غن داو زين دا كوداش ور ماشي دادك ماشي لو ور كادادي ماشي كو كادين ماركيس عبد الكريم حال لو مي ماركا كسو بعدين قال يالبا حاجة واحد قال قورع ريدن بيو انو شان قال لي حاجة باي كادين داد يدب كني يعني كادين كو كان جري نعلى طلا هذول المحارة يعني يا دونسا أو الشيخ هنا سعيد قرن فوق القرن باتي خربا في كيان كجاي استو محارة ورث اسكسي جس ما تاني تا صورك ترزوق باري صورك الشيخ صورك ورديكو ما قرر كريوم ما قرر ديكو كريوم ما قرر ورا إيه ديكنا نقول سباين سباين فيت سباين أنك قفنا دول كل يكمل سبحان نكسب ده بولية ما فهمت سألوا ده كذا دون شاب بشير وانيغا وين دي شاب بشير وانيغا اوكي شاب بشير واديغي واني لان ديرا وين هو يدي بوتي كير واي شاب بشير تل موكو ايتوبيا كودي ما تيو تيكرو سو عايسا نين غري فديا سو عايسا شاب بشير وانيغا وا لان ديرا نيك حاجه سو فريسا كابد دمرنا كابد كابد دمرنا نيك شاب بشير قال كابد دمرن كابد هربا كاري شيخ اسكدا افرن ورنيكا اودا اسكدا كاي هاي واي كتر الى بروجي كلمه اسم مركه لو سو الله الى ريفيكو داو حق كويلسا الى شبش دولو تو تابانا يادي دولو دي تو ترقى يا شيخ بشير ما
حوق سنته شاب بشير ودي جي يقول لي يعني جو يعني جو دي جو مقرة ما شريرو صعد دي دوم مسين صعد يو دوم مسين صعد يو وبيا صوشيغو وها افتر صدو اباي اباي هبه هبه البالي رالا صعد حالكا صعدigo هدو يهي نيو ماسنا حالكا صعدigo نيكا هبه هبه البالي رالا انا عد بالي رالا حقا وانو نيكا يغرد انه ودي دابو لي يهي حاكيرو بنالات بنالات يزي دابو مالي ابي ما ينعمر با ما يفتن با ملياس با مسو انجيلا انجيلا درا انجيلا بريغات كان انجيلا با بريغات كان انجيلا ولا ولا غرنيا حقو كيالو هل ودي حقا يا سو عدين كرا او اديركي اديري بيس كوسو ترسا اديركي اديركي اكينو قف سو عدين واي او كي كي مج ورانا سو عدين اي هويدي dadka maasanka dadka ma hayaan waraa maasanku ana la soo la soo koray ana la soo dhaqmano jaraayna ka jaraayn afgaan bili karte set shonte angli wallahi bilan imsaha guri oo maasana isku namnay oo afkoogu inta gaagaban yahay oo ixtiraam leh oo dad doron jeerin in da joins in direct samay walaa marku qof xaga soo galo qabiil ka sheekay waxa ogsoonaata inuu reer kuma saxdo inuu basaas ya garoodo rejimka uu shaqeynayo inuu umar wuxuu yahay oo gudaha wala garanaya inuu yahay diktator halaga maanta dayno naga dhaadhicmaa filinka la ilowsiyo maay dadka lagu mashquulinay dhalinyarta warodayaashir warodayaashir anagu waxaan akhrinna waxaan fahmiina wax ka san rakeena xirkee baa dhigay inay jurnalki ki ki boris ko soo dhiyay ki gardegoodka ki marinka wax ka soo noqdaan reer u noqdaan yaa xagee laga keenay xagee laga keenay noo sheegade xagee bay ka timiday de ku qoranta madaxweyni waa maasan baliir is decimo maasan baliir asa kama caayo mimi fi jiran kale hadan been kale demadi u dog sheegada ma masak reera kale ma jiro reera kale oo jiro oo deeg meeshan xaan ku ma jirto oo qaban kara meeshan ma qaban karo tu lama jid abdullahi abdulfarah waro wa basad ninka buu shaqayaad ninka buu shaqaysta reera kale oo meeshan xukumi kara ma dhici karto ma aan taqdiba ma xaraam ba ma madinta caayeen ma xbay boobeen xaqee baa lagu keenina la qof sharciiga ka qaado xireeya sharciiga ka qaada سوين عمر كوكين انه الربالكي حامل شرعيان كقادن او كار محمد شرعيان كقادي كقادكم شرعي لا قادك ايا كاني دك شرعي لا قادي شيخ بشير ماتي جوت حوتيك يتوبي حوتيك رواي قرشا لو دياري ان الدلو قرشا يتوبي وحل غود ليا كوتن قرش عباي بيسو اقل كيس قران كو خرسنيا قولا لو درو سالو غانت لغي جبي الا مات بري كجرو وند ولا ديا وان ديا مانكست ويدي نغار عبد الله عبد كل شيء دور جوز تمع شيء دوجت انا خسله وحي لو بكر لاولي مارت سحر كيف كاتي من داي حال كيف كاتي من داي اللي دات كان ميشن رير ام با حكومي كرايا عيسي كلو بلا دكرو عيسي كلو حما قبطان عيسي كلو مجران حق لكن ورد جوتي مدحوينه من قكر عفر من قكر ما انت ديبه عرب مدحوينه من قكرته عفر من قكرته مدحويني ما محرام با بكتاب بك قرنت كتاب كي قرنت كتاب كي بك قرنت حكي با لو سو قري ان افر افرت سنه اي ريرو نهيستان سان نو حكمان اي سا امد اورفان حكي حكي بك قرنت حكي بك قرنت شي ايضا كيو دون وايك وين عيسى كلام محي محي دي محي ما محي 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 ما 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 محي يسون كوادي
بورت عرت وروينا دجن سعد نوسا دجن هارونا دجن جوتي كل شيء قف كلا ماشان نعم حكومي كرا يو قف كلا قبيلة كرا أوكي كبا كالي با كبا كالي عيسي با عيسي با كبا كالي با عيسي عنده دي سكوا يستان بروبليم كلا كده حيو يك ده يوز نعين أرتو حانو مدهو شيقا عيسي دمان تور ويس نعين يونس موسى ويكل سي جيدان ويس نعين فربي واكويس عاي ويس نعين يونس واكويس عاي ويس نعين مماسنك واكويس عاي انت مماسنك دي دي دا عدا وكان مستوى سياسة دين عمر إنه خيني ويسكار كان كمان ده مصر ده حقلان با يك ديجا بربالة دا وماسك وانفكسيون دا كجرة ماشي وانفكسيون كجرة دادك محاورنا مركا إن عمر لقد عدعيو بحيوسة ويسكار العيا وماسن بماسن قاجون يجرو دباتة بدا هيستو وحبايس ومقعانو لقول دباتة مالك سو مقعان دبا وبلاي كنو مقعانو كنو دي حانو كنو دي وماسن كو داد بو كنو دي حانو كنو دي أوروبي ما أنتوا كريه حمدية دوني ماسك إسكيب دلنا إسكيب دلنا سما كريم لا يخوف كده كم ديكا سما ماسك إن توجا ين خينا جرت غيرك كستبا يورس موسى إن توجينا إن خينا جرت فربا ساسلي إن عمرنا السياسة دو كوش قيو وين ودك فما وردت كان إن عمر لا شقي استا السياسة إن عمر وكوش قيان دت كلام ماي وردت أنا كفامين نجاتر سنتول كين وين إنت يورس موسى أنا بيسكوب دوني وسوق هذا شقي قلنا ويكون قرنا السيستم كوش عين بعيد هذا قرنا ما تاني نادر كي يكوزان يقول دولة دين عمر كجرا باهيدا دو قرنين دباطرة يسو قرنين مركا وكفة يلسان يا سلا لعب لي قرع إله مركا هندان قعنا قرعة النقوة إنو أو سلا رزوغ إن مشغوليان وي سلا با نقون إن دمان تنودن وينا لقفوك جنادا بس كي رقن ميشي جوغو حكومة دا ماتا قعنا تقوى يا وادات أناك نقميدا ويا وفامي نهي او ان مادرناي او تنلاي يا حكومه كو جيره سدو ان ادركا ادي كو غرنين وخا تودن كو غرنيا بايدادو غرنيا بايدادو غرنيا مرت مركا وخا امده وشاغيا دد